በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ዘእቱ መጽሐፍ ሥርዓት ዘወፀ እምእንበለ ማርቆስ ሐዋርያ መካነ ማዕርቃት ዘእምስት ዘአምር በሙዳን ሊቃነ ጳጳሳት ክቡራን ወገባነ ምስጢር ዘነ ሃይማኖት ዝትናገሩ ወንጽሕነ ማርያም ዘልፈ ቦአ ወትናገሩ በራእይ ወቦአ ወትናገሩ በሕልም ወቦአ ወትናገሩ በገሃድ እሎ እሙንቱ አባ አብርሃም ወአባ ማርቆስ ወአባ ማቴዎስ ገባነ መምህራን ወዜና ነበሮ ውስተ አብሮ صوفوك وسمتهم تأمرها لإذن مريم ذكر وتناغرته وذكرته تأمراته ومنكراته ومتحف سرعته والساد تسرقه نقر عاريم لو يهري شفيا موالي وفاتحتنا أبا ميكائيل وأبا غبريل إبسكوباسن أبا يوحنس معه وطو سمير شفيا وسرسطو عمد وعليهون المسلم زراعي يقول لتسمي قسطنطينية إمام نكسر وسرعته عمد ومسح سرعته وسر مزيم يبلغ كله سبب لسوله وكل بلدها لإذتنا مريم يدعو والموسط أمرها لإذتنا مريم وسط كل لغة كريستيانات وأبي كل وحضور تفسير اسمك بتيجي إذتنا مريم وأعوذ كبر من نعم تحتك تعبير وأعوذ كما يأبطل والموسط أمرها لإذتنا مريم وكل وحضور سلمته وكل بلدها لإذتنا مريم وعلىها زوود عمل سوول نحاسب قطرتا وعمل عصرون ستسوم ستسكها اسكالسا وعمل ستسوم وعلى يقبر وعلى كما تسعى والدام أما عصرون مسكرم بعد السلال اكتتنا مريم ساقر الدنيا حرم كان مرينا ويجي سير لبسة السقا وينتفت حافظ منها عمل سوا عمل الزوار عمل سوا عمل التكتمت عمل سدسون الهدار بعد أوستدمر كسقا وعمل سوا عمل زكاريا نزرين زكاريا استقوى محيطات عمل سدسون لتحساس بعد أوستبيتك المقدس عمل سوا عمل الزوار عمل سوا وصنيوم زكار وعلى إبسكوبوس وسوا على الذاتي بذاتي إلى وحاوص اللبس زيتكبر بإنسان وانبره ينبدي به قال وأنا عصره وسنسل ركاتيت بزوها وذكر نمرة ذكر تذكر وذكر سماع عم يسرى وعمل الذي ورد عم يسرى وعمل المقاويس عم يسرى وتسوء بذلك لما الحديث بدو عم يسرى وعمل المعصية عم عملون قبض الدفاع قوة اللي يبيروا عم عصرون مسكنون الدفاع ودنا سدنوا تيجوا كما حالون أبو ذيك عروت عم عملون قبض الدفاع عم يسرى وعمل الزور يلقون ومن الجنس وسبيل كريستيان تسمى إنه بسمع ويمسوا مسرع ومرا سمعوا وكل أحد يقول ويتعين الذي يبدأ وهو حيمته وسمعه وعنقول ويهود النبي على الذين سروا عابدوا وسروا وحمصوا وعبيشوا وعبيسها وتنبيه السبيلون وتنبيه حمص موالد من السرعات استملعت وطنع وسماج السرعة وسملعت يحيي وكرسان إليه وكهل ويكبر على الوعلي وعبيد سعى وعبيد وعمل إسراء وعملوا وعمل إسراء وعبصروا وعمل إسراء وسلم مسلمون عمل إسراء وعملوا بعد أبصر مدركين وعبيد وعال وعمل إسراء وحامل مزدكنا ولا أبصر في وطن ورسيوم وعمل بالتالي وعمل سولون رسالة بالله وعمل يكون وقال سوسة ويان عمل إسراء رسالة تقوى حوالي وتولد وطا لن تدمتها عمل إسراء وعمل تسريدا عمل إسراء وعمل الحمد وكنا كل بلدها للسنة كثير شيء بكرة معنا وإلهنا سلام وسلام ويكون الحمد لله تعالى كما هو سنبت ويقول
Luar kerja ni kamu kita karena adanya kompon aina kerja ni kamu than kita disinikan pasal musuh apa bahasa dia sudah bahasa apa kau sudah sudah ablahna musuh kami tak perlu menjelaskan misalnya satu dah kita kerja ni karena musuh misalkan satu orang jalan ke depan atau kita apa bahasa ini Game suka saat kasawa senja balatan anak bisnis mezamran dan agam nukasan terhadap tawar zebda zoktawat sobat nanti senargo dan sangat Amza udah sedikit Kristen bawa yang menjadi hukum dan zakir dan kursus saat naik. Kita pernah ada tanya semua tu abadna, ahwadna, haditna, ahadna zakro. Semua sahaja bisa kita kabel. Nana kamber dengan kapal itu hasil hari mukas ada nana. Bahaya tempat tempat luar tanah itu cara makan kami semua ada nana. Kita tu nak ada dengan suara yang berbeda nana. Bersama suka tak nana. Guru syaitan. Kami juga selalu bercakap untuk akbar nana. Kita naik khusus. Bahkan dia kan berusaha untuk nana. Semua aman kesesamanya atau macam nana. Kita naik khusus sekarang kita buat ada kami kursan jalan nana. Atum keberat hawati dan mezaadat dia terkalinya berzalana hawla bulatna bahawarun merkez zedekan nahaftana serata Gabrielin ada akal seorang hadat din kalau suamina sahaja semua ziasir ay bayu khulabir sanai kulunmu lalu terdekat dekat seorang bayi membar jahir Adam hewan kebedar kalau sahabat terjadi Melahina Yesus Kristus segala Yesus mustawajjah sabai musukane amajemata supatu akana naik ida namba'at abdi muskala kadasana bara ስለዚህ በሆነ ሰብ ልቢ ከምዘይ ብሉ እንስሳ ብትወስካ ንህፃን ትራይሉ ብድፍረትና መውስዋ እየቶ እግዚአብሔር ምፍራህን እዛ ቅዲምና ብዛዕባ መውስቦ ዝገለጽናዮም ብምስተውዓልን መውስቦ ዘድልየሉ ሕገ ተፈጥሮ ብኣእምሮ ብምርዳእ ደኣ ይኹን መውስቦ ዝተሰርዐ ብዛዕባ ሰለስተ ነገር እዩ ቀዳማይ ውሉድ ምውላድ ብዙሑም ተባዝሑን ምድሪ ምልእዋ ዝብል ትእዛዝ ኣምላኽ ንምፍፃም ስለዚ ምምፃእ ሓውና መልከጼዴቅን ሓፍትና ብስራተ ገብርኤልን በዚ ጉዳይ እዚ እዩ ንሱ ድማ በዛ ቅድስትን ሕጋዊትን መውስቦ ሓደ ኣካል ምኾኑ ኣብሮም ኮካኖ እዩ እዛ ሕጋዊት መውስቦ እዚኣ ድማ ዓባይን ክብርትን እያ ከምቲ ቅዱስ ጳውሎስ እዚ ነገር እዚ ዓብዪ ክቡርን እዩ ኣነ ክርስቶስን ቤተክርስትያኑን ምስሉ ኣለኹ ዝበሎ ካልኣይ ሰባት ካብ ዝሙት ምእንቲ ክህልውን ኣካላት ክርስቶስ ብምዃኖም ገዛእ ርእሶም ካብ ነውሪ ብፅሓት ዝተኸበሩ ናይ ክርስቶስ ኣካላት ዝተባሃሉ ድማ ካብ ነውርን ካብ ኣበል ልያት ዝኾኑ ኣመንቲ ክርስቶስ ስለዝኾኑ እዩ ነዛ ስርዓት እዚኣ ቅዱስ ጳውሎስ መውስቦ ኣብ ኩሉ ክቡር እዩ ክቡር ይኹን እቲ መቐደሰ ኣሚኑ መክሰብ ዘይብሉ ይኹን እንዳል ኩሉ ዘኪርዋ ሳልሳይ ንዕኡ ትበልዕ ክገብረሉ እየ ዝብል ሰብኣይን ሰበይትን ኣብ ግዜ ሃፍቲ ኮነ ኣብ ግዜ ድህነት ኣብ ግዜ ሓዘን ኮነ ኣብ ግዜ ሓጎስ ኣብ ግዜ ቀና ይኹን ኣብ ግዜ ሕማም ኩሉ ናተኦም ይቀረበሉ መደብ ኣምላኽ ምዃኑ እዩ ስለዚ ምምፃእ ሓውና መልከጼዴቅን ሓፍትና ብስራተ ገብርኤልን በዚ ጉዳይ እዚ እዩ ንሱ ድማ ነዛ ቅድስትን ሕጋዊትን መውስቦ ሓደ ኣካል ክኾኑ ኣብሮም ከቃንዑ እዩ እዛ ሕጋዊት መውስቦ እዚኣ ድማ ዓባይ ክብርን እያ ከምቲ ቅዱስ ጳውሎስ እዚ ነገር እዚ ዓብይን ክቡርን እዩ ኣነስ ብክርስቶስን ቤተክርስትያንን ምስሉ ኣለኹ ዝበሎ እዩ ኣብቱም ምእመናን ደቀይ ኣብ ልቢ ዝተሰወረ ዝገለፀላ ተጨንቆ ማለት ኣብ ቅድሜታዊ ሓቂ ዝበርድ ዳኛ ክኸውን መስክቱን ይኹም ከመኻትኩም ካብ ጠባያት ስጋ መውስቦ ዝኸልእ ምስ ሓቂ ክርስትና ዘይካሎት ጠባይ ዘለዎ ተሎ ሕጂ ንጎርና ፍለጡ ብትእዛዝ እግዚኣብሔር ዘይኮነት ብካልእ ስምምና ዝተፈፀመት መውስቦ ካብ ሕጊ ኣምላኽ ውፅእቲ ስለ ዝኾነት ሓድነት ሰብኣይን ሰበይትን ኣይትህብን እያ
أتاودي من كسدر نزع سبيت زيا سبيت خارج عيكا ولكا مساحة نبر بحب بقدس لي حقيقة كبرا تفكر بيها أبزين خما تسمع عليها أبزين حنا ما تترد عليها أبزين حسنا ما تحب بتقبل تحب صاريها أقول زمن الوقت كافر سال عليها اللي بدهم أتوقع مسرات يوري الناس سراي يزير داخل سراي كخون كنت تزعل ما قلبه ما تعزز كي كل جديد فقارنا في سمكي كل موالكي أسرو ناس عاكي نشوف نبي فقار كليو هو فكر أبكي دخام قتزنا يريدي أبكي حمام قتر يريدي أول حزن ما بتبغى تحبس يريدي أمور زمان يوتر سعي يريدي أنا ملكت إليك كبز عدد زيان كبز ساعة زيان أنا ملكت إليك كبز عدد زيان كبز ساعة زيان نعقي بمسرات جبريل بمسرات جبريل نعقي بمسرات جبريل سبيتي بعتك هالكياني سبيتي بعتك هالكياني تكونني مساكت نبري ربي لك كلهم تقبل لك يا رب أنا بمولد البي نعقو فتو نعقي فتو وكل خيرتين أركب الشمال سناي زمان ولا بفو زمان أبوان أفتك هنا أبوان هنا ويا أبو زيد عنا هنا أبو زيد حمام حوالي أي فلاني سلزي قدس ذات بيتنا سنوات الوطن مساقي كداني أتمنى أنا سرعة جبريل أبز عدد زيان كذا ساعة زيان نعافى مثل ذلك سواء بعد كداني كفانني مساكت نبل ربي يخلقهم أنا نعافى بينها أفكر مول البين يتكافتن بكل خيرتي نمالك الزلز بسناي زمان كنا بكفو زمان أبوان هفتي كنا أبوان دهنت ولي أبيزيت أنا كنا أبوان حمام كابا خايف لني كنت تزاقوي أنا بما سامات دي شيران أبوان እግዚአብሔር አምላክና ምስትርሲ አምቦና ዝኾነ አብርሃም ማእከል ክልተ ኣምላክ ሳርያ ምፍቃርን ተራቕን ዝቅድምካ የቡር ኣብርሃም ይስሐቅ ወዱ ሰበይቲ ክምፃሉ ኣብ ዝለኣኹ ግዜ ዝሰኣልናዮ
መልክዕ ርቃም ስራይ መልክዕ ሙዳሕ ማይ መልእኽቱ ዝፈጸም ካሉ ንስኻ ባህዲ መርዊታና ንሰብ ንጉስና መፍቀሪ ሰብ ንስኻ ኢሎሞ ስምና መውስቦ ሓውና መልከጼዴቅን ሓፍትና ብስራተ ገብርኤልን ባርኽ ወባርኮም ነዚ ኣብ መንጎኦም ዝተገብረ ቃል ኪዳን ሓሉ ባርኻን ኣጽናዕዮም زي من تصار من واسنات نعيم سجاهن مرت كان زي السفر زحتي مرة عن بجونة كان صبرتهم حرب سلام لا كل يقارن لما بيت كاز تتحزن ستام كاز زوجين سواء سويت تتركان سلام كابسوا أيا نحسين تقبلت سواء ما كل زريسة هو اللي سويت قبلها لو ما نزل كلام بركة كلامنا زغرب كناين كوخنا زغرب كاين كلبت بارخ زما بزعلت زي أمسانا تقابيهم أجلت زحبور لابوتاتنا نقولن ولكن أملاك بسرق المريم كلما قلت تخاصون محبر مننا صوتنا نستين كاب حلقات أمسايهم بس محبر برسان فريات دمرهم دم برسان زلال المعلومين أنا ملكة دير أنا ملكة دير نعم مسرات جورية سويت تكون عندي حاسة كأنه أنا هتلاقي ناي كأكيدان ملكة خاون دما زغني بيت زي هابوي الجامعة معنا زيها خمسة ساعات زيها لازم وقتي مسافر كافولي نزل ما أبن ودن نفس قدسين سكر يوم أتحول للكثير نعها سبعي فناني حتى كابلهم كان أكيدان ملك الدماء إزغالي بيتزي يركابلهم على عدد زيان كابزا ساعات زيان نتربو كله مساحة ساتفية نزل ما عابل ودن منفس قدسين بسكرية المعلم زنبر المزابير مسكان عيونه انتي زمانو زي نقر فترة مسحادة مفترفاتو بقابل بحاجون زبطر الواحد وعبين مهرات أباتهم صبقوا زبزع بتاعهم كل لامنتهم كأجنتهم بنباريت حايدون سمياوين مترابين زبطر المسوم سانا توعده نقد منه انتي زي بلو نباريت قداماي ويتنوتو ممولا تاي بلو لسانات بزعبة هلو نو المترقان أي كارون حسابات يبلغون بزعبة منتاتون ممار أي كارون سلطان زبلوهم حيانات تغوزلو سنعات نستار نقولتو النوتو دليلهم بيسابلون صورات كل سمع زموتو نفسات ملحاني سنعات حيلو قدام وطن تحوطن زبطرين እግዚአብሔር ምስጋና ይሁንና እግዚአብሔር ለደጋሳት ሰናይ ምግባር ተላዕሎም ከሬታት ገባሮካ ዘቀረቡልካ ልማኖ ከዓ ተሰምነ ገባረ ሰናይ ሓዳግ በቀል እንቅፋት ትደጣሊ መቅደዲ ጽኑዕ ስቃያት ንዓበሳታት ይመርእ ትብል ሰናያት ዝኾነ ሓብትታትን ትህብ በረከት ከዓ ተውርድ ብስቃይማ ዘመናትን ዓመታትን ኣዝማናትን ግዝያትን ሰዓታትን ዘይቅደም ኩሉ ፍጥረታት ብምሕረቱ ተኸዲኑ
كل عليه ترتات بلوعاتنته بحياونته تدارب كلهم أنا عليه تنزل صارون زوات درون زي كل حسبات غير سميها دماء الأليو أبدا أن كل تجوار مسكوني أبدا أن لقى سنة دماء ودسيو سقطات زلون حيوات الحداس حتى برفات زلويو أبدا أن كل معاد حقوقاته زي من زمان بتقاين زتنعهم مفكر سب زمان جاكم مزقنا يكونوا أكابي زروات مغربي رفقات أزمان تسمع كوري مستقبل مزاره أقصد زحلو زلني أن أصف هيابات زهب زلم من أمزح وزعبدني كذب رأي عيني أوديني سعدي رياضنا ورياضنا كاب أحداث لكن لا نغلقوا سب كل عزيزي نعومتي نقدر شربي يقدس نقدر سلاك يدز مسكان هاي كبا يوات نفسات نبيات عورات مستوهم بقال نطول زعملو فرعات تاركان زي مسكمو يمسمو لما يسودو نعوم نسجد نعوم على المجهد تتبعو يمن سلطان لبطن أليتنا حاجة مزمانا نكون زي العالم عالم عالم وقلتنا أنا وأنا تنبل زي عنا حتى أسمعنا موصول واردك حاونا ملكة أدب حفتنا بسرعة جوري أدباتنا أمين كل روبي أفنو لو هاتم تأكسن نورم زي نوري أبسان كل ساعة أركان فتشم أكل هابون ورب ساعة أركان فتشم عايد ودون قاون أمامي نعم سانا كبر نور الله نزلان المالك آمين إذا أصحاب بتاعنا نعمل أقول بتاعنا محمد بن كريستوس نحنا في المقصات الدنيا وقل أزبر زيتي جوابها وقل تعالوا واحد كرسل زيتي بارك الله نبعهم حسنا لنا ولد يوم عاوت الماء باردك ذكرهم زيتي كأننا تركن يكون آمين مسرة ترك ونتعن يكون زي حاسس كبار سنة يكون زي تقول له سنة تبقى البرهان سجان يكون بحق حافظ من بس كل شيء ما تحبسون يكون كله بجبر حادث على إذا سأر يكون نفسهم سحبوس نسقهم من بسهم تقدس زين خنين يكون فلحقت مقبار سنة يذهب يكون نقدس كان قبل مسكان يكون نعم كل سنة لا እግዚአብሔር አምላክና ንመስግነካ ኣለና ብዙሓት ካን ቅድሚ ኩሉ ዓለም ዝነበርካን ግባር ሰናይ ቦታ ኢኻ ሰማያት ቃልካ ዝሸለምካ ንምድሪ ዝመሰረትካ ኩሉ ኣብ ውሽጢ ድማ ዘሎ ቃልካ ዝገበርካ ዝተበታተኑ ኣኪብካ ሓደ ዝገበርካ ኢኻ ሕጂ ድማ ጎይታ ባሮትካ ሓደ ክኾኑ ንልምነካ ኣለና ከምቲ ትእዛዝ ቃል ብማእሰር ዕርቦን መንፈስ ቅዱስ ብሱራት ይኾኑ ነንበይኖም የተፈላለዩ ፍቕሪ ይኾኑሎም ፅንዓት ተዋህዶኦም እውን ፍጹም ጽናትን ይኹን በቲ ሓድነቶም ዘጽንዕዎ ማእሰር ፍቕሪ ክመላለሱ ኣብ ልዕሊ መሰረት ቤተክርስትያን ኣኹም መእሰር ፍቕሮም ዝኾነ መወስኮል ሕጊ ትፍጽሙ ዝኣዘዝካ ንስኻ ኢኻ ትእዛዝ ሓደ ወድኻ ጌታና ኣምላኽና ምድሓን ክርስቶስ ትፍጽሙ ብዛዕባ ትእዛዝ ኣብ መንጎኦም ስምምዕ ዝገበርካ ንስኻ ኢኻ ንዕውን ምስጋናን ክብርን ዘለዓለም ዓለም ኣሜን ቅዱስ እግዚአብሔር ንቅዱሳንካ ብዘይበልያ ኣኽሊል እትልኽ እትኽልል ሰማያውያን ምድራውያን ሓደ እትገብር ንስኻ ኢኻ ሕጂ ድማ ኦ ንጉስና እዘን ዋሮትካ ሓውና መልከ ጼዴቅን ሓፍትና ብስራተ ገብርኤልን ኮኾና ዘዳላኻየን ዘንበርካየን ኣኽሊል በረከትን ኣኽሊል ምድሓንን ኮና ባርኩም ኣኽሊል ሓጎስን ደስታን ግበረሎም ኣኽሊል ጽድቅን ፍስሓን ግበረሎም ትሩፋት ጽድቂ ዘስርሕ ኣኽሊል ግበረሎም ኣኽሊል ጥበብን ምስ በዓልን ግበረሎም ኣኽሊል ስርዓትን ሓይልን ግበረሎም ኣኽሊል በረከትን ምሕረትን ግበረሎም እዘን ኣኽሊላት እዚኣተን ዝደርፉ ባሮትካ ሰላም ሃብ ፍቕሮም ኣጽኒዕኻ ኣብ ኩሉ ክፉእን ሕልናን ክፉእ ሓሳብ ናባርካላዮ ኣብ ኩሉ መከራን ፈተና ሰይጣን ናብሎም ፍቕርኻ ኣብ ልዕሊኦም ኣፍስስ ቃል ምፍልጥካ ስማዕ ብርሃታት ልቦም ኣሕድር ውዳት ናዋለድን ብምርኣይ ክሕጐሱን ክሳብ መወዳእታ እርጋን ብሓጎስ ክበዝሑን ዘይሓድያት ህይወታት ኣብነየ እቶም ካብኣቶም ዝውለዱ ድማ ዓዕብዮም ንሓንቲ ቅድስቲ ጉባኤ ሐዋርያት ዝኾነት ቤተክርስትያን
أقول عدوله سابق سامي أكان فقط في ربهم هو يقصد سن مجد وقيتا أبعد بارودك أخيل كبري دفاع أمين وقيتا زي أخيل زين بارودك أخيل بزح تقابر لهم وقيتا زي أخيل زين بارودك أخيل لعل سماوي ورلهم إذا أخيل زين بارودك أخيل عوض نسبي معن ورلهم وخصوص أملاقنا نزح بجزي تتأكد من السمايقة كل سنة نتهدما من السمايقة مو كل تقبار مبارد أبن ولدنا بس كل سلام كل سنة العالم آمين زلالة من عبيد هم كبجابير أملاقنا كبزي الله يوزن زعفا بقدم معهم كترز وقونا اللون عقوز عبكا بسبنا بنتحكي إلكا كم آياقان أمساركان غيركا فتركا يوم مثل بينو نبر سوكو أيقونن بالكا عبدالله أدام كاركاس أمساقا مو دكسي عزمها كبرنو وسركا أقول ما سدام ملا أيام سبيتي فتركايا ردائتو تقولون حقايو نتزل ما سرعي بينو نديون يحدد نقول الذين يحدد موت سويت في سماء نتيم كأحد أنتيهم كم تبون غير جابير حدث بقول سماء بديو تواحدو ستنقره أنت من أبراهيم ساران إسحاقن ربكان يعقوب لليان زبارك كيوم كبسحات حتيان تما زنصح كيوم بعبارتك بعين كانت كاتمل موسوهم أذنى مركزيهم بلتنا حدو فتي زي سعر يمانكا كدنم حدد بحبر نعفا بجزو سلام حبوسن حبون وهي وجابير بروخ فرا حبون أبراهيم ساران إسحاقن كم زحف كيوم نيساب نركان كأن يعقوب كم زحف كيوم يعقوب ون عسرتو كتتنقل إسرائيل زمسرتو لكي كم زحف كيوم نزم حق موسو وزف تسمو زلو مرعوتي مرعون ون كم باركم نزم أبزم سانا زلو سوتنا نسلم بكل سقاون فساون بركات باركم كلهم لكم من أوالدهم أوداتن حلوهم بحد ودها بيتنا من تحت خصوص من كل سنة Kemarin misal awal terbenai sekarang sekarang dari amlahna wakam sebagai sebelum amlahna sekarang juga ada ibarat kubur lalu mirin nanti itu masih sekarang kubur amlah itu dalam sebenarnya.
لا سنة تقولنا لا نعمل الإعلام لا يتقدم لا معبات لا سيد لسنا قول تقول شاء الله وبيته العالم حتى يجد أمنا وفي سلسلة كون ساعة راح وتعود أنا أمنا عن يقول بيت صاحب عشان صاحب الآن أنا سيلا في الرحلة وأنا وأنا مثلا مثلا نعم كاي أمد الأساس كان ما سأسمعوني وأمد التعب ما يستمعون كان صراحة صوتنا نسمع ما كل بسمع أمد السجود إذا مثلا لو كنت قاعد فيها بعد لا يوم تتدري تتبدل ويسمع بذكاء أبو تعتين واتين حتين حلوة ما صلوا كم عادتنا بدلنا فكنا بسبب فاتحة لباس الأسبوع ونبذ تفتحون هذا توصل حتى بدلنا بعض الأمر أو سمح يقول وما عارف عم يقول كفته وقبل أن الله عن حاجاتها كما تقول الناس لا نستن بعد فرص أم تقبل هذا من كلام عن قولنا بعد ما يقول حاجة من تقول إنسان وقت نسبح ويا أن الله بعد ما هذا الحال هذا نقول يا حاجة خير يقول سبحان الله سبحانه وتعالى كل قبل ذلك كم زمنا النوم وإذا بدزار وبنسحب الحسن حتى بدلنا كاهرنا سريرنا سيدنا غيرنا يا كرام الله صار وقت أذي عمو وبدأ في حالات تطوتنا وإننا نفعل حاجة إننا نقرأ قبل أول الناس اللي تعني وبدأ سري كلام بعثات أبا ونبغى قاسي لسوت وقاسي لسوت وقاسي نبغى قول سوا من على نزاع تنزل إذا ما تنسى كلام حلولنا وبدأ نذكر ذي أجل هذا ما ذكر وبسط سلام حلو وسط سلام في الكتاب وبدأ سري كلام بعثات تقول كسان فاضل لما كان مثل مثل ما نقول كسان الأرجوان زي من سماعتين سوينا نسل أبو كسان تنزل في سبب المدلول سبعة منهم ذكر لنا سلام عيوب وإذا ونحن الحمد لله وتعبدنا أخواتنا حتى ذكرهم سلسلة أبراهيم سالي أيكو عبدنا على وكل بدل من ذلك تقدس العشاء عن بدلنا وحنا بنتحكي وقال ما بكار ما ينقل من بلدنا وذات من حين الدين عنا ورنا بدنا كل فهمنا من الزيتان هم حجي مساعدة على تسكين من الحمد لله هو بيتا فكان بريد لان كل ساعة تسمع بدنا سمنا كل كسان سماعات أم كسان سماعات أم مسحة يقول ساعة بدنا وأنا يوسف كريستوس مسلم كريستوس كان تقول لك أنا مساعد العالمين يسبرنا نكبرنا نسوات هذا مثال أي كرسي نسوات نكبرنا ولا أبونا السماء وجاء أمرنا نحن نسوي سوسيال كان من كان سبب هذا أمره كله وهذا الناي كونكا سنة كان زرعها مثلنا عند المناطق لو كان فعلها سنة بروم هاي لو كان تجها أو فرسك وكان أمرنا أبعد لو بسرعة كل الوطن وبيتها أقول لكم زراعة أمور كلها على أرضكم فأنا يجري أملاحنا وأملاح العالم كأنها بترجم لها إذا مثل هذا فنذهب سنتكاد ولا حتى تبرئوا على كل لا يصير كان صار فيها نسبة من الحقيقة أويدا نسبة كثير لنا حاجاتنا ومسرعنا نسنا سنا كأسنا نسرع حاجاتنا أزواج تساوي ها مسؤولة وعيتي أنا رجعنا نرجع ونسكا كنقرب بوعات لبركانا وإذا أملحنا من حنا في يسوس أم تدري العالم صراحة ونسمع الأخبار نسمع في الخان هم بريد العالم كان صراحة هذا الذي كان هذا الذي كان وعن لبركانا وكان من بركة نحنا بساعة أن بهذا الذي كان مساوي في النايم أذان الروم أول كلنا من كانوا يقولون وصل ذات كهذا لازم سؤال زي نوري تبقى الاستعانة من أبجدنا أبجد كله في أوران لازم تسكت كأشياء أول جوهر من أنا نحن على يعني أنا نقول مثلا وحاليا مثلا مثير وسنها من على ولدنا نتبقى قاعدة نتبقى برومي وما تزرع خلنا خلنا ما نقول أو بهذه أملاحنا لو كان سبب لنا ناس بدل لا أدرس سنها أصلا ولا أيمان سننا كان أقول نسمع
ومن أعوين ترسيل وحسين سنة وليوز الذهب والزاد يعمل بلا والبصر ولا كل شيء يلوز الفنون المال لا سلطان ترك الذي يتم يبلغ ولا تلعما روح زيادة الأبعاد كل على أملاكنا وبرك الواحدين يسر صدقين وبرك البدن البراكر توسطني ومجيء كلنا روح زيادة الأبعاد كل على أملاكنا وبرك الواحدين يسر صدقين وبرك البدن البراكر توسطني ومجيء كلنا እግዚአብሔር ስለማካ ሁሉ ስማዕ አላጅ በክሮ ክርስቶስ ካና ዝኾኑ ናይ ምልክት አዲስ አሮን ዘካላት መስዋዕት ተሰማተ መስዋዕት ማለት አሁን ዘበሰማት تذكرني وأبي الذي تذكرت እግዚአብሔር ለተነካይ አለው መስዋዕት አቅሩ وفعل እግዚአብሔር
تزادوا نورات يا برسول سربك ما قالكنا توصل على نمت ولا نمنو يسجدوا لا تياب ናይ ንዛዜ ጸሎት ወጎታ ኢየሱስ ክርስቶስ ናይ እግዚአብሔር ኣብ ቃል መሕወይት መድኃኒት ዝኾነት መከራ መስቀልካ ኻባና ናይ ሓጢአት ማሰር ዝበተካ ቅዱሳን ዝኾኑ ደቂ መዛሙርትኻ ንጹሓን ዝኾኑ ኣገልገልትኻ ሐዋርያት ወፍ ኢልካ መንፈስ ቅዱስ ዘሕደርካሎም መንፈስ ቅዱስ ተቐበሉን ዝሓዘኩሎም ሓጢአቶም ክሕደገሎም እዩ የሓዘኩሎም ግን ሓጢአቶም ክሕደገሎም እዩ ዝበልካዮም ሕጂ እውን ኣብዛ ቅዱስ ቤተ ክርስቲያንካ ኩሉ ግዜ ናይ ክህነት ስራሕን ዝሰርሑ ንጹሓን ኣገልገልትኻ ኣብዚ ዓለም እዚ ሓጢአት ንኸስተስርዩ ኩሉ መእሰት ዓመፃ ክፈትሑ ወጎይታ ስልጣን ክህነት ይፍካኻ ሕጂ ወፍቅረ ሰብ ካብ ምሕረትካ ንልምን ዘለና ኣለና ምእንቲ እዞም ባሮትካ ሰብኡት ኣንስትን ኣቦታትን ኣሕዋተይን ኣሓተይን ምእንቲ ዝኹንኹም ኣገልጋሊ እውን ኣብ ቅድመ ፀዊዕኻ ርእሶም ኣጊዶም ዘለዉ ኩሎም ምእመናት ንልምነካ ኣለና መገዲ ምሕረትካ ፅረገልና ኩሉ ማእሰሪ ሓጢአት ቅረፀልና ወጎይታ ፈለጋ ብድፍረት ከይፈለጋ መሰተት ብተኮልኮሉ ክፍኣተ ልቢ ብግብሪ ኩሉ ምዝራብ ወይ ከዓ ክልተ ምምሳት ተበልጠልናካ ናይ ሰብ ድኾም ትፈልጥ ኢኻ እሞ ኦሎ ፍቂረ ሰብ ወይካ ኩሉ ፍጥረት ናይ ሓጢአት ስርየት ሃበና ባርኸና ቅድሰና ናፃ ግበረና ንኩሉ ህዝብኻ ፍትሓዮም ፍርሃት ሰብካ ምራና ቅዱስ ሰውኣትካ መንፈስካ ኣጽንዓና ኦሎ ወጎይታ ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ንስራኻ እሞ ምስጋናን ክብርን ንዓኻ ነቕርብ ኣለና ሰማያዊ ዝኾነ ሄራ ቦኻ ማዕረ መሕወይ ምስ ዝኸውን መንፈስ ቅዱስ ለውን ኩሉ ሰዓት ዘለዓለመ ዓለም እግዚአብሔር ምሕረቱ ሓደ ገብረና ምንቲ ዝሓድነት ዝህብ ስጉም ደሙን ሰላም ንልምን ኣሎና ናቱ እምነት ምስኹኑ ንኽህበና ምንቲ ሃይማኖትና ንልምን ኣሎና ክሳብ መፈፀምታና ብሕብሪ መንፈስ ቅዱስ ክሕልወና ምንቲ ማህበርና ንልምን ኣሎና እግዚአብሔር ኣብ ኩሉ መከራ ፍጹም ትዕግስትን ጽንዓትን ክህበና ምንቲ ትዕግስቲ ነፍሳትና ንልምን ኣሎና እግዚአብሔር ምስኦም ቆፅረና ምንቲ ቅዱሳን ነቢያት ንልምን ኣሎና ንሳቶም ከም ደስመሮ ንሕናውን ከደስመሮ እግዚአብሔር ምንቲ ክህበና ዕድሎም ከብለና ምንቲ ላይካን ሐዋርያት ንልምን ኣሎና እቲ ናቶም ሰማዕትነት ንፍጽም እግዚአብሔር ክህበና ምንቲ ቅዱሳን ሰማዕታት ንልምን ኣሎና ንጹህ ልቦና ናይ ሃይማኖት ካብ ብዘይጉድለት ደቃን ቤተክርስቲያን ኣገልገልታ ንሳቶም እዮም እሞ እግዚአብሔር ነዊሕ ዘመን ኣቶም ክህበና ምንቲ ርሰኒካ ጳጳሳት ኣባ ባስልዮስ ምንቲ ብፁዕ ጳጳስና ኣባ ጳውሎስ ንልምን ኣሎና እግዚአብሔር ናይ ክህነት ስልጣን ካብኣቶም ገይር ዓቐትካትን ፍርሃቱን ክሳብ ፍጽምታ ክህቦም ጸሞም ድማ ክቕበል ምንቲ ቀሳውስቲ ንልምን ኣሎና እግዚአብሔር ፍጹም ቅልጥፍና ክህቦም ቅድስና ቆልቡን ጸማኦም ፍቅሮምን ክዝክር ምንቲ ዲያቆናት ንልምን ኣሎና እግዚአብሔር ድሌት እምነቶም ፍጹም ትሕግዝ ትግሃት ክህቦም ምንቲ ተራዳለት ዲያቆናትን ኣንበብቲ መጽሓፍቲ መዘምራን ንልምን ኣሎና እግዚአብሔር ልመኖም ክሰምዕ ዝዓዝዝ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ልበን ክሕድርን ጻማን ክቕበልን ምንቲ መበለታት ርናእ ዘይብለን ንልምን ኣሎና እግዚአብሔር ኣኽሊል ድንግልና ክህቦም እግዚአብሔር ውሉድና ዋልድን ክኾኑ ጸማኦም ድማ ክቕበል ምንቲ ደናግል ንልምን ኣሎና እግዚአብሔር ዓፅቢ ትዕግስቶም ክህቦም ምንቲ ቅዱሳት ሰባት ንልምን ኣሎና ብልፅና ኮይኖም ክሕልው እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክህቦም ምንቲ ህዝባውያን ምእመናን ንልምን ኣሎና እግዚአብሔር ሰናይ ናይ ዓድል ሓጢኣት ምስትስራ ናይ ካልኣይ ልደት ጥምቀት ክህቦም ብማሕተም ቅድስት ሥላሴ ክሓትመውን ምንቲ ሓደስቲ ኣመንቲ ንልምን ኣሎና እግዚአብሔር ኣብ መዋዕለ ብዙሕ ሰላም ክህቦም ምንቲ መፍቀሪ ኣምላኽ መራሒ ሃገርና ንልምን ኣሎና እግዚአብሔር ፍርሃትን ጥበቡን ክህቦም ምንቲ መኳንንትን ሰብ ስልጣንን ንልምን ኣሎና እግዚአብሔር ነፍሲ ወከፍ ዝጥመቱ ሕሾ ድሌቱን ኣቐዲሙ ክሓስበሉ ክሓልየሉ ምንቲ ኩሉ ዓለም ንልምን ኣሎና እግዚአብሔር መንገዲ የማን ክመርሖም ነማሕደርም ካብ ሰላም ክመልሶም ምንቲ ባሕሪ ብየብሲ ዝልውጡ ሰባት ንልምን ኣሎና እግዚአብሔር ምንቲ ነናዕለቱ ሲሳዮም ክህቦም ምንቲ ጥሙያትን ጽሙዓትን ንልምን ኣሎና እግዚአብሔር ፈጽሙ ከረጋግቦም ምንቲ ሕዙናት ጉያትን ንልምን ኣሎና እግዚአብሔር ካብ ማእሰርቶም ክፈትሖም ምንቲ እሱራት ንልምን ኣሎና እግዚአብሔር ነናብ ሃገሮም ክመልሶም ምንቲ ቡሩኻት ንልምን ኣሎና
እግዚአብሔር ትዕግስት ብሩህ ትምህርትን ከበው ፍጹም ዋጋ ጫማውን ከፍለው ምን ተሰዱ ሰባት ልምናለና እግዚአብሔር በወጥፍ ሰው ምሕረቱን ጸጉን ክልከለው ምን ተማማት ዱያት ልምናለና እግዚአብሔር ናፍት ቦታ ነው ምን ተተከ ቅዱስ ቤተክርስቲያን ሞት ሰባት ልምናለና እግዚአብሔር በደረም ከሐሰበ አቡጡና ምሕረቱ ተመልስ ፍጹም አረፍት ነው ምን ተዘበደሉ አቦታትና ናፋትና ልምናለና እግዚአብሔር ዝናብ ዘንድ ይወስፋህ ዝናብ ዝናብ ልምናለና እግዚአብሔር ማፍላክ ሳወሰኑ አቆም ከመልምት ማያት አፍላክ ልምናለና እግዚአብሔር ምድር ዝራን ዘር ተራባመት ፍረምት ሁሉና ጾረት ልምናው ተሰላም ከነና ልምናለና ባር መንፈስ ቅዱስ ተንስ ለቢና ጸሎት አቢ ብስሙን ከመካ መሰረት ነቢያት ሐዋርያት ክንህናስ ጾርና ሰሚዑ ቀበል እግዚአብሔር አምላክና ቀሪብና ለምነው እንስ
ጳውሎስ ናብ ሰብ ቆላስይስ ምዕራፍ 3 ናብ ቁጥሪ 1 ክሳብ ፍጻሜ ጸቦን መራወቱ ምስሉና ዘበስያ ምስሉም ሰማዕታት የፈራን ዘለዓለም ይሁን። ናብራ ቅድስና ደጊምስ ክርስቶስ ካብ ሞት ተንሥኢኩም ኢኹም እሞ ቀልብኩም ኣብቲ ኣብ ሰማይ ዘሎ ነገራት ኣብቲ ክርስቶስ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጥዎ ዘሎ ግበሩ። ኣእምሮኩም ናብቲ ኣብ ምድሪ ዘሎ ዘይኮነስ ናብቲ ኣብ ሰማይ ዘሎ ይቕልል። ከመይ ሞይትኩም ኢኹም ህይወትኩም እውን ምስ ክርስቶስ ኣብ ኣምላኽ ተሰዊራ ኣላ። እቲ ህይወትኩም ዝኾነ ክርስቶስ ምስ ተገልጸ ንስኻትኩም እውን ምስኡ ብክብሪ ክግለጡ ኢኹም። ስለዚ ነቲ ስጋዊ ስምዒትኩም ማለት ምንዝርና ርእሰት ስጋ ክፉእ ትምኒት እቲ ኣምልኾታዊ ዝኾነ ስሰቓ ቅተሉ። ብሰረዝ ነገራት ዝቕጣዕ ኣምላኽ ካብ ኣብቶም እግዚኣብሔር ዘይእዘዝዎ ይወርድ ኣሎ። ንስኻትኩም እውን ቀደም ነዚ ነገራት እዚ እናገበርኩም ትነብሩ ነበርኩም። ሕጂ ግና ንስኻትኩም ካብ ቁጣዓ ካብ ሕርቃን ካብ ክፍኣት ሰብ ብሰብ ካብ ምጽላም ካብ ዘጸበይፍ ዘለባ ካብ ኩሉ ርሓቑ። ከምኡውን ነቲ ኣረጊት ሰብነት ምስቲ ኩሉ ግብሩ ቀምጢጥኩም ነቲ ምእንቲ ክትፈልጡ እቲ ፈጣሪ ባሪኡ ዘሕድሶ ዘሎ ሰብነት ዝለበስኩም ስለዝኾንኩም ንዓድሕድኩም ኣይትተሓሳሰቡ። ክርስቶስ ኩሉን ኣብ ኩሉን እዩ እምበር ብኡስ ግሪካውያን ኣይሁዳውያን ግዙርን ዘይግዙርን ዝሰልጠነ ኣረማውን ዘይሰልጠነ ኣረማውን ባርያን ጨዋን የልቦን። እምበኣር ኣምላኽ ከም ዝሓረዮም ቅዱሳንን ፍቁራትን ህዝቢ ኮይንኩም ምሕረት ለውሃት ትሕትና ሕያውነት ትዕግስቲ ልበሱ። ንዓድሕድኩም ተፃወሩ። ኣብ መንጎኹም ቅር ዝብል ነገር እንተሎ ይቕረ ተባሃሉ። ከምቲ ጎይታ ይቕረ ዝበለልኩም ይቕረ ተባሃሉ። ኣብ ልዕሊ እዚ ኩሉ ግና ንኩለን ኣሲራ ኣብ ፍጻሜ እተብፅሕ ፍቕሪ እያ እሞ ልበስዋ። ናይ ሓደ ሰብነት ኣካላት ኮንኩም ሰላም ተፀዊዕኩም ኢኹም እሞ ሰላም ክርስቶስ ኣብ ልብኩም ይንገስ። መማሰውቲ ከዓ ኣይትኾኑ። መዝሙርን ቅኔን መንፈሳዊ ዜማን ምስጋናን ንኣምላኽ ልብኩም እናዘመርኩም ንሓድሕድኩም ክትመሃሩ ከለኹም ካብ ክርስቶስ ብኩሉ ጥበብ መሪኡ ይሓድረኩም። በቃል ኮነ ወይስ ብግብሪ እትገብርዎ ዘበለ ኩሉ ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ግበርዎ። ብኡ ከዓ ንእግዚኣብሔር ኣብ ኣመስግንዎ። ኣትን ኣንስቲ ከምቲ ንጎይታ ኢየሱስ ግባእ ጌርክን ሰብኡትክን ተኣዘዞም። ኣቱም ሰብኡት እውን ነንስትኹም ኣፍቅርወን ከምኡውን ኣይትጨክኑለን። ኣቱም ውሉድ ንጎይታ ባህ ዘብሎ ንሱ ኢሉ እሞ ንወለድኩም ብኩሉ ተኣዘዝዎ። ኣቱም ኣቦታት ሕሊናኦም ከይዓርቦም ነቶም ውሉድኩም እውን ኣይተኮርይዎም። ኣቱም ገላው ነቶም ብስጋ ጎይታኹም ዝኾነ ንገጽ ንሰብ ባህ ከም ተብሎ ጌርኩም ዘይኮነስ ብቁኑዕ ልቢ ንእግዚኣብሔር እናፍራሕኩም ብኩሉ ተኣዘዝዎ። ነቲ ርስቲ ካብ ጎይታ ከም ዓስቢ ከም እትቕበልዎ ፈሊጥኩም እትገብርዎ ዘበለ ንሰብ ዘይኮነስ ንጎይታ ከም እትገብርዎ ጌርኩም ካብ ልቢ ግበርዎ። እቲ እተገልግልዎ ሓቀኛ ጎይታ ክርስቶስ እዩ። እቲ ክፉእ ዝገበረ ኣብ ክንዲ እቲ ክፉእ ግብሩ ክፍደ እዩ። ከመይ ኣብ እግዚኣብሔር ኣድልዎ ገጽ የልቦን። ለአብ በረከት ናይ ወንፈሪና ተስሳብ ያለ
ክርስቶስ ብልብር ከመይታ ቀድስዎ ብዛዕባ እታ ዘላ ተስፋ ዝሓዘኩም ዘበለ ምላሽ ማር ምእንቲ ክትቅሉስ ኩሉ ሰዓት ተለዋጥሉ ገናተን ጥረባትን ብክብርን ትበርዎ ከም ነቶም ክርስቶስ ዘለኩም ሰናይ ኣካይዳኩም ዝፀርፉ በቲ ዝፀርፍዎ ምንትሓፍሩ ንፁሕ ሕልና ይሃለዎ ከመይ ኣምላኽ ገዛ ቆይትዎስ ኣብ ኣፍ እናገበርካ ሰናይ እናገበርካ ሓሳር መከራ ክትፀግብ ይሓይሽ ክርስቶስ ምንቲ ሓጢኣት ሓንሳብ እናሓዋሩ ሞተ ናብ ኣምላኽ ምንቲ ከቕርበና ጻድቕ ከሎ ምንትቶም ሓጣን ሞተ ስጋ ሞተ መንፈስ ግና ህያው ኮነ በዚ መንፈስ እዚ እውን ከይቱ ነቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝነበሩ መክታት ድሕነት ስበኸሎ እዚኣቶም እቶም ቀደም ዘመኖ ኣመልከም ስራሕ ከላ እግዚኣብሔር ብትዕግስትና ተፀበዩ ከሎ ንእዛዝ ዝኣበይዎ እዮም ኣብታ መርከብ ሒደት ማለት ሸመተ ነፍሲ ብማይ ዝሓና ማይ ናይ ትሕኪል ዘጠነው ዘትረፉ ድምቀት ምልክት እዩ ድምቀት ከዓ እቲ ምንሳእ ኢየሱስ ክርስቶስ ንፁሕ ሕልና ናብ ኣምላኽ ዘቕርብ ዝኾነ እዩ እምበር ናይ ሰብነት ምስሓት ሓፅብ ኣይኮነን እሱ ግና ሰማይ ዓሪፉ ኣብ የማን ኣምላኽ ኣለዎ መላእክትን ስልጣናትን ሓይላትን ይግዝእዎ ኣለዉ ሃዊ ታሕተዋ መሰረተ ሕጊ ዝኾኑ ንጹሓን ሃዋርያት ዝተረኸበ ናቶም ዜናዊ መበረኸቶም ረድኤቶምን ምስኩላትና ህዝበ ክርስቲያን ይኹነና ነብሰ ገብሩ ሃብተ ማርያም ገብረ ሃዋርያት ምዕራፍ 11 ካብ 1 ክሳብ 19 ሃዋርያት እቶም ኣብ ይሁዳ ዘለዉ ኣሕዋትን ኣሕዛብን ቃል ኣምላክ ከም ዝተቐበሉ ሰምዑ ጴጥሮስ ናብ ኢየሩሳሌም ዝተመሰገነ እቶም ብግዝረ ዝኣምኑ ኣሕዋት ንስኻ ናብ ዘይተገዝሩ ሰባት ኣቲኻ
مساعتهم كبلعها إلهم نقفوا بيترس ما كم يسعون أبلا حدا وحدا خنقرون جنبنا أنا أبكى ما إيوبيا خسل لي خلقه تمسكهم ورأي رأه النوها بربع ما استحز عبيد نسلا زمس نجر كاب سماي وريدو نباي مثل نبو أتو خير أنت تأمت كخا 4 محاور زلوا انسسا بيتن أراويتن لما زبل عواف سماي رأه بيدرس تنس حريت كابلا زبلن الدمز خا سمعه أنا قنا قويتاي رغوس وي زي سيف كوتو أو أفي آسيو أي ثلثن يمو أي كونن يوركو كا أي كيزيكا نتعامل زلصهو نسهر خوس إيو أي تلال زمل دمزي كاب سمعه إذا نقول إذا سلسة كيزي خونه كم بحد زما خلونا بسماي تسحبه النور أبو سلسة سبات كاب تشاريا نباي تلايخو أب تا أنا زنبر كوابي دو إلو نورو منفس قدوس كي تتلاتركم مساعتو كخيط نقراني زون شدوش تحوات دماء مساي كودو أبيت كورنيلوس ون آسنا نسخ ملأخ أبيت دو إلو إيبيل لأخ أمانتي بيرزبها سوان سويحا أمسا ينسخا خلو بيت كان أتنحنا اللوك قال نسو كنقرأك أيو كيولو خلو كمزر آيانا قرنا كزارة مسجمور كخا كم تقدم أبانا زورة منفس قدوس أو آتوم ورده شعونتي يوحنس بما إيزت المو نسخاتكم كنا منفس قدوس تتمو يفوز والقال ويتذكركم بأرسيم كم تنعنا بقويتا بإيسوس كرسول مس آمنا ذهبنا أملاخ معرنا غيرو هي وكاهم أنا دمانا أملاخ أنا دمانا أملاخ كراخلو كخلوز خير انتواي إيه إذا مسمعوش سؤالو هم بأركز أملاخ نعذاب دما نيوز خور نسحايبو نولو نعملاخ عمزقنو قال እግዚአብሔር መልእክት አቤት
بعدنا الجورات غرقنا بعد ولا بلاد زلفي صوت النبي اللي زاد نحن بكرنا حاجة نعدلنا ويلا نمنا ربي الطاريا بتزتي ورايت أملاولا زلفي عبيد لنا بسبب الدنيا حاجة نعدلنا وصدر دخل مننا بعد المسلمين في أول تزيد زلفي هنا يبارنا نقول الغد زلفي هنا مرينا معنا ولدنا زلفي عبيد ويانا عبدني ويانا يرزقنا بحق متعالى دور النبي حياتنا من حق الناس تدرنا من راكي أرضنا نور الزاد
መንግስት ቤተክርስቲያን በአማኑኤል ስሙ በቃል ስቅሎቱ ጎልጎታ መቃብሩ ማርቆስ ረግን ብለና ህፃናት አይበልና ወላጅ ያቀበና ቃል ኪዳን አብርሃም ሳራን ዘባረከ ቃል ኪዳን ወረሆ መስዋዕት አቅምቶ ሃይማኖት አቡነ ተክለ ሃይማኖት የማነ ብርሃን ሀብተ ማርያም ወለተ ሚካኤል ወለተ መድኅን ውዳሴ ማርያም ወለተ ሩፋኤል ወለተ ሶፊያ ነፍሶሙ ይምሐር ነፍሶሙ ይቀድስ ወሰሮ ተቀደስ ወማይረስቲ አቡነ ዘበሰማያት እንበል አብ ሰማያት ነበር አቡነ ስምከ ይትቀደስ መንግሥትከ
بارك اليوم نقدر نوجه القرن حوالي حول دين ومثلا الإسلام ساري أم نعلم أنا ونجه لقاس فرام سنة بعدين كثرة سلسلة أربعة بتساعد دي أغاد العيلهم نبي ساري متمسول ثم عصرت وحاد خانتهم ساعتهم ذنبوا قد ما تأكيد وبرخبوهم وجب حق إذا شيئوا سؤال أقبات رأيوا قبلوا خلوا ما قبلوا سنحوا وتنقل الدماء دي أما قدي تقول إنجرا مثل قرس قرس خاتمي إلهم كم دلالي ورقبوا يسوس لك متى قلتم تسرعيهم ذي تسرعيهم ذي كذاربوا قلوها يسوس بعلوا أما قلهم توهدوا سلام نعماتكم يقول بلهم نساتهم دماء من تسرعيهم مسيرهم سبدوا يسوس خمس بلهم እንታይ ኮንኩም ኢኹም እቲ ዝምብሉ ከምዚ ዝበለ ሓሳብ ስለምንታይ ኣብ ልብኹም ይልዓል ኣነ ባዕለይ ምዃነይ ዶ ኣይላወይንን ኣጋረይን ርአዩ ከምዚ ኣባይ እትሪእዎ ዘለኹም መንፈሲ ስጋን ዓጥምን የብሉን እሞ ኣረምሲስኩም ረኣዩን ይበሎም እዚ ኢልዎ ኣእዳውን ኣባሩን ኣርኣዮም ንሶም ከዓ ካብ ሓጎስ ዝተላዕለ ገና ምእማን ሲኢሎም ንገሮሙ ከለዉ ንስዋ ገለ ዝብላዕዶ ኣብዚ ኣለኩም በሎም ንሳቶም ከዓ ምቃል ጥቡስ ዓሳ ጎጎ መዓርን ሃብዎ ተቐቢሉ ከዓ ኣብ ቅድሚኦም በልዐ ንሱ ድማ እዚ እትሰምዑ እቲ ምስኻትኩም ዘሎ ኣብ ሕጊ ሙሴ ነቢያትን መዘሙራትን ብዛዕባ ዝተፃሕፈ ኩሉ ክፍፀም ግዲ እዩ ኢለ ነጊረኩም ዝነበርኩ ቃል እዩ በሎም شعور نزل صحفات كستعلون أمرهم كفتلهم سمعين مدرن كحل أقول كل بيادن حد قاطع تعالى سمعين مدرن كحل يقلل بلك في أرضايهم Now I
ወሊበርስ ሀገር አበዊነ ብፁዕ ሊቀ ጳጳስነ አባ ጳውሎስ ወኩሎምየ ኤጲስቆጶሳት ዘተወስነ كل مستغرب زي كنا عبد مدرسول وسوي عبد مدرسول أبسماي مدرسول مستغرب ريحون بنتنا بنسر بنتحال كابسماي مدرسة بس كل مستغرب زي ماريا مسكالة مسكالة
وقدوس سلكان ጳጳሳት አባ ባስልዮስ ወልፉ ሊቀ ጳጳስ አባ ጳውሎስ ዘያውጡከ በጸሎቶሙ ወበስዕለቶሙ እስጢፋኖስ ቀዳምየ ሰማዕት ዘካርያስ ካህን ወዮሐንስ መጥምቅ ወእንተ ኩሎሙ ቅዱሳን ወሰማዕት ለአዕረፉ በርትዕተ ሃይማኖት كما تتلقى خانة عمد جافر من اليهود طارق أبقى هذا صحابة وسلام ولنا سلام قاتنا عنا خلوك جنا على سنة لنا حصل بسرعة حياة خلوك ملاس كل صحابة تصويتك السياكا نزئكم لكم تصويتك السياكا سلام هاب وأمرنا نسوى الرب وسمع كل وحياة خلوك سلام قبل حلوم بول حيمان كوينم زوز عارفون نصوم أبوثنا حواتنا أعطانا عيرف كرسوس عملاقنا أبي يرسل سمع وقفلو بعدام وقلبا موين بمينون بموراتي ومرجع بمسحة البابات وحبيث المرضى لحالد المبارك وكرسوس عملاقنا حد مركاب المسانة أكيب زرلو خلو رهنا اللو عبد محمد أندتنا بركام سؤال زغلو تقبل اللو سجلنا أسابنا الكلا عبوس بسرعة مع أساسين تتحسوا أو سدات أو مرقان زرلو بمرير وزاد ستحظوا أمرها من حساب النوم أو يسكر صوتنا وحمد إلى بيتهم ذكرهم زعزونا خلوا أو شعوين استحزك الروم عين حدثنا ويحم ذكرني وهو بيته الزغاد من الصحابة زلال عبيهم هارم زيون وتسعيدون Babasan, Epies, Wabazad, Kazawit, Wariakonas, Wakre.
يزالنا غبنا على الأقوال التي يقبل الله بزيد الناس تقدر يقبل أي سكر وين كابت كذي يقول له غبنا على الأقوال بزيد الناس تقدر يقبل جاي سكر دارا من الناس عادي يقول لا
Ah
ስብሐት ለምስጢረ ኩሉ ልሳን እስራኤል ቃለ ነቢያት ሄራን ቃለ ነቢያት ሄራን
I
ኢየሱስ በኩረ ብዙኃን ወመምህረ ኩሉ أنا بموت عزيز
አዳም ونكسى مثل فقاري بصالح جنة ونكسى مثل فقاري بصالح يوم نفسه أحمد مولو مسنا سلام يرحم مسنا سلام يرحم ሰላም ገራም ወዲና ومرعوي الزمان ومرعى لما لبسكم لبسكم وهيك يزعلوا قدمت لا لبسكم
وهو قيدان كل أملاقها هو قيدان كل نفسها هو قيدان كل حسها هو قيدان كل ملائكة هو قيدان كل ملحنها هو قيدان كل درجها هو قيدان كل وحيبها هو قيدان كل مقابلها هو قيدان كل تسيخا مسكا وجها مسكانا حدهم قبلتا دلتمها مثلنا مسحا مسحا وجدا
هموما عقد ببرا قبل بنازل عم نخوض ونقاون عبدنا عهد نحن زقاوي نامو حق زقاينا عسب مسرح زقاينا ونسر حق زقاوينا وننبر نسعد عمر زقاوي سرا معرضنا من زقاوي نقول أدبنا نسرانا نعنا مقرد من تسمعنا نعنا نحضان تدام حسنا شعي خام حالة تبان تدام سلوكات في خالة محروم رفض الزوقات واليوم أزل وبسان لديم قد بدون يربانا صدقا يوز قد بدنا عزكر أولا فرقات يرزانا نبخان ترح نبخان روي نبخون نرلا من هذا نفسنا مبوسين حاجاتنا مدبسين سلام نبيس مقصص ما يتبرنا جاجين كبام بسورة كنت سورة سلام تبارغي بانكم سنة جابينا ولدغاي حدونا جابينا باقنا نقل أبوه ديو عيرس ذاك بدي قبائي ما دي قاب ندقل عيمانون يمان بران عبد مريم عبد ميكائيل ولد مريم ولد رفاعي ولد عبد مريم نظامي معرفة رام سري أيكم يرفقكم أملاك ولا ولد السماء
Yes,
ولكن حلوة ترى أن نخرج بسر سواسو بتا مزاجي اجر امنا سلام کا سالنا نا تو کم سے بڑا کچھ بل ابراہیم سلام دعا ہے بر کو بولے تو سلام ہم لوگ نا سلام اگرب کرنا ہے نا ہو جو ہے ساگوتی کو کو ماتی کا ابو ترمانو مهمان الان ولا طريقه ولا تمدين ولا سي صوفيا ولا تربايل ولا تزمن بس عشان عليها مثلا قاعد نسمع شويه صفحات وتقرا من افضل السنه عدلوا أرسك مو كما እግዚአብሔር አምላክነ በደገሮ ታየነ ከመይባርክ
ክርስቲያኑ ዛሬ ተዝራው ጋምሮቆት ለተሙሉ ክርስቲያን ኢየሱስ ክርስቶስ ያገጣው ወደ ባሪያ በዝግታኛ በዝግታት ማለት እግዚአብሔር ታማረ ላይ ቢዮ ማለት ነው ከማው እንደዚህ ነው አሪያ ማለት ነው እግዚአብሔር ያሉ وقيام حاجة تنزعلنا مصاص اليد قبلنا نسمع مقوسنا حاجات تخاب لتنزيفنا ولكن سلام سكرنا حلو الناس على صاحب رزقنا يعبيدنا وفي وايرس وسجل كسرها ولا هيمان واتي ولا برهان ولا تبيكاي ولا تمدن ولا تولد سي ماريا ولا ترباين وفيا عبد مريم يسلم هذا من سبعة ورسول كلام نبي سبحانه وأملاك أبو تدرس سمعنا ووجد كلامي كريستيانو لرسالة إلى المعارضة وكسر ذاتي قدس كريستيانوي ذاتي قدس كريستيانوي لا وقبل شفاعة الله يبقى أكثر أفكر عن كريستيانوي يفيد
وليك بابا سني قبر سعادة القد وعطوك أعلى أمولا هاجر ونسقم ولا نطقم وسوري ما رجع ما يوحدكم وكما يقول نسأل أمولا هاجر أبي أتبعها ما يوحدك وكما يجمعها ولكن كنت ونسأل ولا يطقم وما يني رجع وقبر كما زي سلسلة جزء وعن كرم وأبصار ذاتك الدس وتسعرا وإذا أتوا كل زوجنا منها زكاة ما تنسال عليها نباس عورهم وسواج وزكاة ما تنسال تمام ولو أتوا جماعة وأتوا بواحد وسعادته يدك لاتي أبصار بذكر الدبرة ويرى أما كتوس إدبري يسمعين يوسف سأقرأكم ولو زيج بديهم ولو قدامي سواء أتمنيهم وسواء أتمنيهم عندي وسواء وثلاثين ما تعورهم كراتك الناس وجميعا هذا متعاون ساكن تجاوز بريا متعاون ما بين ذكر السند ويروح بنقول أسوأ ريا ونقول ذكر مكمل وأبصار مستبيعه تبيعه أبيه يرى ويبيع لم تهون شيء أجر اسكندرية زمانينه من هذا كذا سيارة عاوز أقول بيرى اسمه كذا سيارة يزيفه يعملوا كذا ولا بفكر كبر من هذا يتسمى كمان أجر منين ويبيع نقول نجرني زمان من يجي بعد اسكندرية ويتصفطوا على وعادة الناس يزوروا دويعات تريد ويرسيهم ولكن يوم ولادي ما قصان ويوم بسات الناسيهم ويدي من الكتاب من كرمسراك وسألين وعيوا بسات مسلمونا وبسات عين السماء مسلمان سلوكا وركضا يعملوا إذا كنت بقول على معلم عمين سلام لسارة أمسوا كريستيان مولادا إسيا إبن سوى أبو منان وزراء أمسوا مسلمين أقالوا ركوسا سوى إذا سقطوا والأدي بانا أزن يويوا لهذول الناس بلدا أميرهم وكذا يتولى ولا تيلا ولا تسكرون ولا تزال أبوهم ولا بعضهم ولا كرسي ولا كرس مستقبل ولا سرسمي ولا ميت سمعت الناس وعشير سن بغير فاسد ولا دوران ولا أباي ما تزيك أفضل بركتهم وكعادوا من الله سلام له من الله كريم وتعوي وسمونا ولا تولوا السبوبة بالسنة ولا ميت إدار بغير فاسد أسبانا زغل لسمو دمس زينا أبا كرسي قادموا ورسلوا مسكانا اسمع وولد ومن تسكتون أهارو أملاك على مزرعة زلطة لا شيلة ولا كروس سوري والسماعين ولا سوسي ولا سيلة ولا سمع قبلس وعبس ولا سرابين ولا سيلة تسكر اسمهم ولا كبزان سبتران وأبا زرقا ودرائيس ورقضوا يهار مزرين على معلم عمين ذاكرهم عليه التجريع إجابة أنا متوقف دنيتي مصاب درسك الزيوت اللي نقول كل زمان كنا نقول يوم من الأيام بعد وإذا في مكان سايقوا يقولون زعموا الناس زعموا ولا سرقوا لسان حديث ولا سمع قالوا بأن محمد وتوتموا مريم على كل ما يسوون مريم يسوع السلام لكم وكانوا جماعة الله يرحم العزيزة وأيانا عرب أنتم وبوزس النساء ومحمد علي وكل سعد ولسان شيئا ينسى وسلام لكم وكان ذاتي لكم تجدوا على نسبة بعظمتكم وكدوسان السماء ومن ما يبدو الثلاثي أنتم وتذكرون على رسولتكم أن مريم مموت كما يسألنا لكم تصبروا ولكم
أنا كان بقوله زمان بقوله تقوم بشغلنا سمعنا بالبلادنا زمان بعرف سواسيتي بقولنا كم زمان بقولنا تقوم بشغلنا نزاد عبدوا عماتيو ولا تبع عمانوت عبدوا من مدران ولا تكيدان ولا تمكان ولا تمدن نزاد مريم ولا تفعل شكلها نزاد يوم الأربعاء ولا تأخذ نزلنا تبصرنا عشان نزلنا تقوم بس بشغلنا عمونا زي سماء وولد ومنفس قدوس أحد أملاك كما يكن لهم كما يرلهم الشيء تتعزل بملغة لنا نعم بمشعو سمرت لنا كلنا عيمسا نار هاجر السبت أوروبا قبل سينرس الآخر بعد إسرائيل تعتبر وعبادة كتشن إسرائيل شدشنا عم تمنى فرنجي على إسرائيل حد الميازة كتشن عصر شو من تنقع بجيز مالتي بموصل قدس سينرس بعد عصر سلسلة يكاتيك كتشن عصر شو من تن جيز مالتي كتشن عصر عمشر ورحمة كتشن إسرائيل شدشنا عم تمنى فرنجي من حلراو كفار هاجر السبت أوروبا عم كيتو ناب سلسلة هاجر السبتات كم تنعلن إذا دما كفارو باولس كمحدر كلا كفارو دما يجيو بقصيص سامسون معيل كمحدر نص هاجر السبت عباي بريطانيا دما بدرجة هاجر السبت قوم زمن زرزر حدش أولا دباز حل منفي سريد منبارو يذكر تقولنا جين أبرا تكبارن إتي ممرحي حدا سدمات على هاجر السبت أوروبا كم زعابة قدس سينودوس تحري نجيمكام مرجعا إتي هاجر السبت أقداس سلزخانة إذا السعد كم زوجنا قدس سينودوس يحبر أداماي إتي ما علت عصر سلسلة يكاتيت كتجن عصر شومنتن ميازيال نبر بيجز كتجن سرعة على سرعة مشة ولا حتى كتجن سرعة شدشان عمل من الفرنجي من حراوي مثل فار هاجر السبت أوروبا استوعبوا ممرحم نصوص غيين من ميزان منزاز حلاف النتاتن كله أبزي دبابة استراهم على توانزيف قصنا أتحيز توانزيف قصنا هلاي نقداي محدراوي مثل على جرسبة أوروبا زمركات لوخات قدس سينودوس عبقربا أوان أوروبا ترايهم كريو ومغانو قدس سينودوس يحبر سالساي كسام إزي ترايو مثل على جرسبة أوروبا دعما يسرع دما إدي هذا جرسبة أوروبا بمرو كم قدمو أفتحتي أو نبأولس محدر كسنف قدس سينودوس وسين خمزلو يحبر لذا أقاطعمي قدس سينودوس كل الأبيات الكرسانات واللكنات من هاجر السبت أوروبا ما أكلاولنت ممرحتات قدس سينودوس أخويركم تراواقيكم تبعزو يلاو لذلك زاوير محدرنان هاجرنان يبالغ ناقولن نوسان هاجر السبتات أوروبا قداي نوسان قدس سينودوس الملكت زغناي أولو باولس مالتي سلام الزابير مسكولاتكم يخون خون إن أتمنىكم أفرحكم وزنتنا عوضنا أسعدتني يبنيكم بأر مزا دبابة أسنينا نزدركم زلنا بعدة سنة حال المياه كتير عصر شومنتن جيز على تسران جعتم وحربات كتير تسران شدشان كقدس سينودوس الملكت ملغتي حزبي كراغا أنا بتقدم سلامكم بالله صباح قدام السنبتن أبايات كريستيانات المحبرات كنبدأ نحبرنا كم تقدمي أسرارها أبزقنا يكون أبمرها وجزحان نزركح كم زي فكر نتحسسنا أبزي تجوار السوافرة زقنا يكون أقل بحكي حتى مخانو أقدمنا نحبر زاوية أملانا نتفسرنا نهاجرنا نسلاميها الشيء ناب تمسك حلفكم
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። አይንተ እግዚአብሔር አምላክ ካህናት ተባሆም ተቆጣማት ዲያቆናት ሰብዕለት መርዓውቲ ኩላትኩም አቦታትን አዴታትን አዋትን አትን አብዛውን ስፍራ አስተዋወቁም ሰማያዊ ጸጋ ከመይ ከንሁን ከመይ ሓዲርኩም ከመይ ጸኒዕሁን ቅዱስ አምላክና እግዚአብሔር ባና ምስተኹምና ደቁን ዘለዓለም ዝኸበረን ዝተመስገነን ይሁን። ቅዱስ አምላክና እግዚአብሔር ካብ ዕለት ንዕለት ቆፂሩ ካብ ሰዓት ንሰዓት መዲቡ ነዚ ዝበቅዕ ሂወት ዓዲሉ ብሽሙ ክንርከብ ኣብቲ ናይ ቅዱስኑ ታቦት ብሰላምን ብሕብረትን ብሰንፃና ደጊምና ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይሁን። በረከት ረድኤት ጸጋ ጽላል ሓለዋ ያዲና ብስድኒ ማርያም ከዓኒ ምስ ኩላትና ይሁን። ዝምህር ዝምዕት ዝግስጽ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይሞን ኩላትና ክምህረና ክዕደናን ከዓኒ ፍቃድናቱ ይሁነና። ከም ፍቃድ እግዚአብሔር ሎማዓንቲ እንመሃሮ ትምህርቲ ከምቲ ስርዓት ቤተክርስቲያን እዚ ወርሃ ትንሳኤ ተባሂሉ ዝንገር ብዛዕባ ትንሳኤ ይኸውን። እቲ ተነበበ ወንጌል ማለት እዩ ካብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ኮይኑ ካብ ፍቅዲ 13-45 ዘሎ እዩ። ትምህርቲ ኣርእስትና ከዓ መንገዲ ኤማሁስ ዝብል ክኸውን እዩ ማለት እዩ። ስለ ቃሉ እግዚአብሔር አምላክ ዝኸበረን ዝተመስገነን ይሁን። ቅድሚዚ ኣርእስቲ ምርኣይ ናይ ኤማሁስ ነገረ ትንሳኤ ብግቡእ ክርዳእና ይግባእ እዩ። ንዓይን ነገረ ትንሳኤ ብምስትውዓል ክንፈልጦ ኣለና ኣነ ንስኻትኩም ማለት እዩ። ከመይ ተራእየና ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከምቲ ኩሎም ቅዱሳን ኣቦታት ነቢያት ዝተነበይዎ ማለት እዩ። ብፍላይ ከም በዓል ኢሳይያስ ነቢ ኣብ 53 ተዳሪናያ ብሰሪ ገበና ቆሰለ ብሰሪ ኣበሳናዊን ተኸትከተ ዝብላ ኣሎ። ንሕና ሰላም ምንትን ክንረክብ ኩሉ ናትና ሓጢኣት መከራ ኩሉ ናትና መቕፃዕቲ እንታይ ገበረ ማለት እዩ እሱ ተቐቢሉ ማለት እዩ። ንዓይን ንዓኻትኩምን ከዓኒ ሓንሳብን ንሓባሩን እንታይ ገይሩና እዩ ናፃ ኣውፂና እዩ። ስለዚ ኩሉ ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ዕቤትን ዝግለጥን ንጎይታና ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ይሁን። ባዕረከይ ክርስቶስ ካብ ሰማያ ሰማያት ክወርድ ካብ ቅድስት ድንግል ማርያም ክውለድ ዘምፅኦ እቲ እንኮ ጉዳይ እንታይ ነይሩ ተራእየና ንዓይን ንዓኻትኩምን እናቱ ንምግባር ማለት እዩ። ን5500 ዓመት ዝኣክል ንሕና ኣብ ባርነት ኣብ መግዛእቲ ናይ ዲያብሎስ ኢና ነርና ማለት እዩ። ነዚ ባርነት እዚ ንክሰብር ማለት እዩ ንዓይን ንዓኹምን ዓብይ ብክቡር ደሙ ከም እንዳዓደገና ትንሳኤ ነዚ ደሰንቱ ማለት እዩ። ኣብድም ኣቢሉ ግና ኣብ መዋዕለ ስብከቱ ንቅዱሳን ኣቦታትና ሃዋርያት እንታይ ኢልዎም ነይሩ? ኣብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 8:31 ተዳሪና ኮይና ንጹር ቃል ነጊሮም ነይሩ ማለት እዩ። እቲ ቃል ከዓ እንታይ ይብል ነይሩ? ወዲ ሰብ ኢሉ ንመውሲ ወዲ ሰብ ዝብል ዘሎ ብዙሕ ሓሳረ መከራ ክቕበል ኣብ ኢድ ሓጥኣን ክወድቕ ብፀሓፍትን ፈሪሳውያንን ክናዓቅ ክቕተል ብንጹር ግና ብሳልሳይ መዓልቲ ተፈልዩ ክትንሲ ኢሉ ማለት እዩ። ክብሪ ምስጋና ንዑ ይኹን። ግና ሃዋርያት መልኣክ መንፈስ ቅዱስ ስለዘይነበሮም እዚ ቃል እዚ ምንም ክርድእዎን ከስተውዕሎኒ ኣይከኣሉን። ኣተሓሳስብዎም ወላ እኳ ምስ ክርስቶስ እንተነበሩ መልኣክ መንፈስ ቅዱስ ስለዘይነበሮም ኩሉ ነገር ዝበዝሕ ጉዕዞ ናይ ስጋ እዩ ነይሩ ማለት እዩ። ከምዚ ኣነ ንስኻትኩም እንኸዶ ዘለና ማለት እዩ። እዚ እዋን ከብቅዕ ግና እቲ ዕለቱ ኩሎም ኣቦታት ነቢያት ከም ዝተነበይዎ ግዜ ምስ በፅሐ ብዕለተ ዓርቢ ሞት ክትዕም ዘይግብኦ ነዚ ሰማምዖ ኣምላኽ ስለና ክብል ንሞት ተሰማሚዕዎ ማለት እዩ። ስለና መርዲር ሞት ሞይቱ ብሞቱ ንሞት ናትና ሲዒሩ ተንስዩ ንኩሉ ዓለም ከዓኒ ትንሳኤ ሂወት እዩ። ነዚ እዩ ትንሳኤን ሂወትን ኣነ እትባይ ዝኣምን ወላ እኳ እንተሞተ ብሂወት ክነብር ኢሎም ማለት እዩ። ስለ ቃሉ እግዚኣብሔር ኣምላኽ ዝኸበረ ዝተመስገነ ይኹን ማለት እዩ። ሕጂ ወላ እኮ ዝነጊርዎም እንተኾነ ንሃዋርያት ቀዳሞት ኩሎም ኣቦታት ነቢያት እኮ ተተነበዩ ብዛዕባ እዚ ነገር እዚ ምስትውዓል ግን ኣብ ዓለም ኣይነበረን ማለት እዩ። ከምዚ ሎማዓንቲ ዲያቆናት ስብከት ስለኹልና ተዳሪና ኮይና ኣብ መዝሙር ዳዊት
سلسة فوق الحمش تداريني أخينا أنس سكوكو ونومكو وتنسايكو اسم زيابي أنس أن يفرق ما إلى فايزان بلو سبيقهم لهم تقوم سوسكو دركوسكو زيابي هركاني أتساني كاب كل ما إلى فكاني أيفرح نيزنا كل أنتم قدسات نقولك مزحف تداريني أخينا كل أنتم قراتين بزعبا قويتانا أملاخنا بدحينا يسوع كريستوس زناقر مهانم كنفلت يقبعنا لازم يمعركة كريستوس مستسغل مالتي حواريات تباتاتينو انتا كوينو انتراينا ازو كل قال نجيروهم كتنسل مهانم قنا ويرنا يورساليم بسوح تساليهم سلس نبرا فحيهم يلون بساعة نسل تداريني يوم قلنا نمقابل كمال على سحاديران مالتي خبطهم سبعان تتنابيت انتدارينا وهنا خاني أبزنا يلوم ما أنت تمرتنا يلوم وهم دي انتدارينا وهنا وينكو كتسيء يلوم نتنا ساعات وين أي تتصرفوا يلوكو زي لوكاسن نيكوديموسن كارتي حبرت محبر روتيو كابيور سالير 11 كيلومتر زبرحو نيماوس هو صفلو ينزل مالتي زين عمي قليل نجر يكون انترا كلاتنا استوعبنا أمنا كلاتنا هيوت زلو نجري نأتي توهابهم تسفى نأتي توهابهم كارسي بكا سميعهم نأتي نايتنسي نجر كتسبي ويقبع يوم مالتي هنا كاوتي كمين تهونا وينت تنقل ساعة نستي أما قبل مسكلا سلمين كايخن ناسي هياو مسموتات تدليل دلخل نص تنسير أبزير لنيلو نأختي نجيرون منه كنسيدا يسوع هاي أنا نبلا نهاريات كده تتنسى منهم مزح يتردد سي سنز نقوله السنز سبقه نايتنسى نقر يسمعوا كهاريات في الناس يوم يرميهم بفقر قصص نرد كم قدس يوحنس ونجلاوي كم لك هاريات قدس بيتروس في الناس يوم لك كنت أنس نقولهم إذن غازراي قدس يوحنس ونجلاوي بتنسى أنا نداس تنتبهي نافت بيت تملس كنا بنلعب يسوع تنسيو أيضاً زدنا لك فرحي نيرمون إذن كلت كارسوان كنتنا بدت مباركة كابزي محبر زواجكم كان يروساليم يومي إمامس بيلهم مالتي لب أكيرنا هم صورون نزق بعنا يروساليم بقدس بيت كريستيانا مستر مالتي إمامس كاني كبيت كريستيان موسى ግን ዘደሞ ነገር ንኢማውስ ኩጓዓዝ ከለው ዝሕጉስ ነገር ብዛዕባ ምድራዊ ወይ ብዛዕባ ዓለማዊ ዕላል እንዳዕለሉ ኣይኮኑን ከይዶም ነይሮም ማለት እዩ ዘደሞ ነገር ወላ እኳ ካብቲ ሕብረት ናይቶም ኣሕዋቶም ካብቲ ዝነበሮም ክርስቶስ ትንሣኤ ተደስ ተባዕሉ ዘደሞ ነገር ግን ብዛዕባ መን እንዳተዛረቡ እዮም ነዚ ጉዕዞ ዝኸድዎ ነይሮም ንኢማውስ بزعبا ويتانا أملاحنا ملحنا يسوع كريستوس إنا حسبوا إنا زرتيو زخور ليرهم مالتي أنا نسخاتكم إنت خناوي أبزنا يزون بطاسيو منوتو مالت زيابير فكاري زيابير روحيو لأن عامهم تتنو أيضا فوقمني ناولا عبثو لنا رأينا كل نسلو كنت بلنا قنات ديقر فلنا زيابير مساهم على نابلنا هلاونات ومن هلاوت زيادة رسينا نجارات بعنا نفتح ندلهم مسأبينا كم من قد زيادة الموت وصحة صلاتنا زلنا كم من قد زيادة الموت قلنا قد ولا قوة توتانا هلاوت زيادة كل ساعة يبانا كابزيون كل ماري يبانا كل جزء هلاوت زيادة سي أبحلنا أنا أبلبنا مسبوطنا ويسي كان عالماوي مدراو نجر نعلم بزعبا سماوي نجر سي نخلو تسفاس توهابا بزعبو كنزاربي كابزون كلتها قدساني محار مالتي ناخد خلو لبام سلزرعي كريستوس حوسي لهم بزعبا من داخل تزارب زلهم لهم أنتمو باتيتك نقد لإيروساليم يلوم حاجتهم طلع ونجلاو القاس سخاصنا يا بحاكي نمي نقاس
ጋሻዲኻ ንኢየሩሳሌም እዚ ተገበረ በአምላክን በጥበብን በሰብን ፍጹም በቃልን በሐቅን ዓብይ ነቢ ንኩሉ እስራኤል ድሕነት ተስፋ እንገብረሉ ዓብይ ሓጣን ካብ ዝወጡ ካብ ዝመውት እነሆ ሳልሳይ መዓልቲ ኮይኑላ ኢሎሞ ማለት እዩ እቲ ኩሉ ተነገሮም መላእክቲ ኸዓኒ ነጊሮሞ ድሓር ኣቱም ነቢያት ኩሎም ተነበይዎ ንምርዳእ ልቦም ዝደንዘዘ ዓያሽ ኢልዎም ክርስቶስ ማለት እዩ ካብቲ ኦሪት ናይ ሙሴ ጀሚሩ ኩሎም ኦሪት በብሓደ ትፅሑፍ እናተርጎመ ከረድኦም ጀመረ ማለት እዩ ከይተረድኦም 11 ኪሎ ሜትር በቃ ብሓጎስ ነቲ ቃል እንዳሰምዑ ኢማሁስ በፅሑ ማለት እዩ ከም ዝሓልፍ መሲሉ ካብኦም ኪድ ክብል ከሎ ግና ኣይ ንዓምሳና እቶ ምሳና ሓደር መሲ ኢሎሞ ማለት እዩ መኣዲ ቀሪቦም እቲ ዝነግሮም ዝነበረ ቃል ዝስ ዓብይ ኢሎም ስለ ዝሓሰቡ ባርኮ ኢሎሞ ማለት እዩ ልክዕ ነቲ መኣዲ ክባረኮ ከሎ ግና ዓይንተ ልቦኖም እንታይ ኮነ ማለት እዩ ተኸፈተሞ ንክርስቶስ ምዃኑ ኣላለይዎ ብኡ ንብኡ ከዓ ክርስቶስ ከዓ ካብኦም ተሰወረ ሓንቲ ዝበልዋ ቃል ነይራ እንታይ ኣታ ቃል እንተዳኢልና ኮይና ለከም ደግዳይ ነቲ ኩሉ ክነግረና ብዛዕባ እቲ ኩሉ ናይ ኦሪት ክትርጉመልና ኩሉስ ልብና ዶ ይነድና ኣይነበረን ብሓቂ ክርስቶስ ተንስኡ እናበሉ ተመሊሶም ስለቃሉ እግዚኣብሔር ኣምላኽ ዝኸበረን ዝተመስገነ ሪኢኹም ኣለኹ ኣነ ንስኻትኩምን ብተፈላለየ ዓይነት ነገር ተሳዒና ካብቲ ሓቀኛ ዝኾነ መንገዲ ህይወት ቤተ ክርስቲያን ካብቲ ሓቀኛ ህይወት ዝኾነ ናይ ክርስቶስ ንወፅእ ብስጋ ብዙሓት ሰባት ኢና ዘለና ማለት እዩ ግና ብድወፃናዮ ብድኸልናዮ ንኸይንጠፍእ እግዚኣብሔር እንታይ ገብረና እዩ ብተፈላለየ ዓይነት ቃል ተመለሱ ይብለና ከም ናይ እዚኦም ልቢ ሂብና ብዓይነ ልቦናና ጠሚትና ብእዝነ ልቦናና ሰሚዕና እንተተመለስና ልክዕ ከምዚኦም ህይወት ንረክብ ማለት እዩ ልብና ኣትሪርና እንተኸይድና ግና ኣብ ብዙሕ መፈንተራ ናይ ዲያብሎስ ክንኣትዊና ማለት ኢና ስለዚ ኣቦታት ኣዴታት ኣሕዋትሓት ብተኻለ ሎማዓንቲ ክንመሃሮ ዝግባአና ክንዝኾንና ኣብ ዝሃለና ንሃሉ ምንም ካብ ቃል ኣምላኽ ክንርሕቅ ከም ዘይግባአና እዩ እዚ ናይ ሎማዓንቲ ንዓይና ንኽሓድሩ እኳ ኤማሁስ ተኸዱ በኣ ንበኣ ግና 11 ኪሎ ሜትር ክምለሱ ከለዉ ንሪኦም ማለት እዩ እቶም 12 ሐዋርያት 36 ቅዱሳት ኣንስቲ እዞም 72 ዓበይቲ ቤተሰብ ናይ እግዚኣብሔር ዝበሃሉ ዓብይ ፍርሒ ወሊድዎም ነይሩ ማለት እዩ ገዛ ኣሓኪሖም ንሶም ዝኣተዎም ብሓቂ ክርስቶስ ተንስኡ ንክስቶም ቆጥራይዎ ንዓና ቆም መኣዲ ከምዚ ገይሩ ኣብ መንገዲ ከምዚ ኢልና እንዳበሉ ከለዉ ግና ብዕፁ ገዛ እትው ኢሉ እንታይ ኢልዎም ሰላም ንዓኻትኩም ይኹን ኢልዎም ማለት እዩ ዓለም ነዚ ሰላም እዚኣ ሕጂ ትደልዮ ደላ ሰብ ዝህበና ሰላም ደረት ኣለዎ ማለት እዩ እዚ ሰላም ምስተዋሃበካ ግና ካብ ውሽጥኻ ድሕደት ሰላም እዩ ከምቲ ዝበሎ ሰላም ይሓድገልኩም ኣለኹ ኢሉና እዚ ሰላም እዚ ግና ክንረኽቦ ብኣምላኽ እመኑ ብኣኢመኑ ልብኹም ከዓኒ ኣይሸበር ኢሉና እዩ ግና ነዚ ቃል እዚ ረሲዕና ኣብ ብዙሕ ሸበበት ዝነብር ሰባት ብዙሓት ኢና ንኽእል ማለት እዩ ከምቲ ንኢየሩሳሌም ወረኣና ዊፅዎ ዝነበረ ሕጂ ኣብ ሰዓት እዚ እዩ ብወረ ተመያዊፅና መንገድና ብሰሓትና ብዙሓት ሰባት ክንብሉ ንኽእል ኢና ዝሓፃር ሓፃር እኮ መንድሕር ፌስቡክ ሪኢና ከምዚ ሕጂ ክንበር ፀንሐ ብዙሓት ሰባት ካብቲ መንደቕና ተነቓነቕና ሰባት ኣለና ማለት እዩ ግና እግዚኣብሔር በቲ ተነቓነቕናዮ ንኸይንወፅእ መረጋግእ ዝኾነ ነገር ሰዲድና ነቲ ዝመፀና ኸዓኒ ልብና ኣርኢና ክንቅበሎ ቅዱስ በዓል ናይ እግዚኣብሔር ኣምላኽ ይኹን ማለት እዩ ንቤተ ክርስቲያን ከዓኒ ካብ ምህባትን ካብ ምንዋፅን እግዚኣብሔር ይሓልዋ ሰላም ንዓኻትኩም ይኹን ኢሎ እዚ ሰላም እዚ ኣብ ልቢ ኩላትና ክሰፍር ቅዱስ በዓል ናይ እግዚኣብሔር ኣኩም ማለት እዩ ግና ሃዋርያት ፍርሒ ስለ ዝነበሮም ሽዑ ብትብዓት
በቃ አይ ሓጎስ ተፈራሪቆም ማለት እዩ ግና ንኩሉ ረራሕዮም ስለ ዝረኣየ ክርስቶስ ገለዶ ዝብላዕ ኣለኩም ክብሎም ከሎ ንርኢ ኣብዚ ፅሑፍ እዚ ማለት እዩ ተጠብሲ ዓሳን ጎጎ መዓርን ምስ ሃብዎ ኣብ ቅድሚኦም በልዐ ምትሃት ከምዚ ትሪእዎ ዘለኹም ኣይኮነን ዝተሸንከረ ኣእዳው ዝተወግአ ጎኑ ኩሉ ኣርይዎም ማለት እዩ ኣዝዮም ተሓጎሱ ኣእምሮኦም ከዓኒ ከፈተሎ ከም ፃዕዳ ብራና ከዓ ኮይኖሞ ኩሉ ፅሑፋት ከዓኒ ኣብ ልቦም ሓደረ እዚ መንፈስ እዚ ኣብ ልቢ ኩላትና ክዓስብ ንኣንነት ዘይኮነስ ንክብሪ እግዚኣብሔር ክንከውን እግዚኣብሔር ብኩላትና ገይሩ ከዓይ ፍቐድናት ይኹን ትንሳኤ ክንብል ከለና ቀሊል ዋጋ ተኸፈለ ኣይኮነን ማለት እዩ ትንሳኤ ክንብል ከለና ሂወት ከፊሉ ብዱር መሓፂቡ ማለት እዩ ንዓና ሂብና እዚ ትንሳኤ እዚ ከምቶም ተስፋ ዘይብሎም ሞይቶም በስቢሶም ዝኾኑ ዘይኮናስ ከምቲ ክርስቶስ ተንሶ ንዓይ ንዓኻትኩምን ትንሳኤ ይፅበየና ኣሎ ግና ልቢ ጌርና ክንስተውዕል እሱ ሓር ኣውፂና እዩ ከምቲ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ማለት እዩ ደጊም ኣብ ገላትያ 5:1 ደጊም ብክርስቶስ ሓር ኣወፂኹም ኢኹሞ ደጊምኩም እንታይ ኣይትግበሩ ኢሉና እዩ በርዕት ባርኖ ኣይትቆረሉ ኢሉና እሱ ካብ ባርነት ነፃ ጌርና ብፍቓድና ግና ንባርነት ዲያብሎስ ደሊና ኣብ ሓጢኣት ንነብር ብዙሓት ሰባት ኢና ዘለና ማለት እዩ ኣቦታት ኣዴታት ብፍላይ መንስያት ኣሕዋት ካብዚ ሓጢኣት እዚ ካብቲ ማእሰራ ሓጢኣት ኣላሪቕና እዩ ክብሪ ንቅዱስ ይኹን ማለት እዩ ብናትና ድሌት ግና ብሓጢኣት ተኣሲርና ነብር ብዙሓት ሰባት ኢና ስጋ መዓስ ኢና ግን ከምኡ እናበልና ክንነብር بعرك يا عبد الله حتى ساي ناي بحكي كم تخلصنا صعدا نقدنو لبنا صعدي حسراتنا كل سنه يوم تقبلنا وعلت الناس ترى كم كل حاجات حنا من حدنا بفرق النبر እግዚአብሔር ንዓይና አኻትኩም ይጽዋዕና ከምቲ ኣብ መንገዲ ኤማሁስ ልቦም ዝብሃሎ ንዓይና አኻትኩም ኣብ ተፈላለዩ ዓይነት ሓሳባት ጽኑዕ ጽዋይ ኩሉ ዓይነት ንዘለና ናብቱ መንገዲ ናብቱ ሓሳብ ክስሕበና ቅዱስ በዓል ናይ እግዚአብሔር ኣምላክ ይሁነና ማለት እዩ ንዝመሃረና ንዝመዓደና ንዝገሰጸና ንእግዚአብሔር ኣምላክ ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ዕብየትን ስግደትን ንዕየኹን ማለት እዩ ሰብዕለት መርዓውቲ ከዓኒ እዚ ሎማዓንቲ ረኺብኩሞ ዘለኹም ምስጢር ቀሊል ምስጢር ኣይኮነን ማለት እዩ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ብዛዕባ እዚ ክዛረብ ከሎ እዚ ምስጢር እዚ ዓሚቕ ኢልዎ መደምደምታዊ ናይገበሩ ከሎ ግን ኣነ ብክርስቶስን ብቤተ ክርስቲያንን ይምስሉ ኣለሁ ኢሉ ማለት እዩ ከምቲ ክርስቶስ ርእስ ቤተ ክርስቲያን ዝኾነ ሰብኣይ ከዓኒ ርእሲ ሰበይቲ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ንክርስቶስ ጎይታ እናበለት ትውድሶን ተኽብሮን ማለት እዩ ከምኡ ስለትገብር ቤተ ክርስቲያን ጋር ኩላትና ቤተ ክርስቲያን እንታይ ንገብራ መፍቅራ ከምኡ ከዓኒ ንዓድና ጎይታ ክትብሎ ብሰባት ክስ እንታይ ይብል ከም ንኣምላክ ተኣዘዞምን ኣኽብሮምን ከምኡ ምስ ትገብሪ ክብሪ ናትኪ ይውስኽ ማለት እዩ መስፍን ሰላም ሓውና እንትኾንካዊ ክርስቶስ ንቤተ ክርስቲያን ብቓል ጥራሕ ኣይኮነን ኣፍቂርዋ ስጋም ብቻ ህይወት ይወፊላ ኮይኑሞ ኩንዶ ከዓኒ ንሓፍትና ከተፍቅራ ካብ ክልተ ኣካል በዚ ዓሚቕ ምስጢር ክርአ ዘይክእል መንፈስ ቅዱስ ሓደ ኮንኩም ኣለኹሞ ዘመን ህይወትኩም ሙሉእ እግዚኣብሔር ክባርኽ ካብ ኩሉ ሓልወትን ከዓኒ ቅዱስ በዓል ናይ እግዚኣብሔር ኣምላክ ይኹን ከም ካብ ንፁህ መራቅ ቅዱስ ይወረድ قال يسمعنا قال يسمعنا رجامي قال يسمعنا سمعنا سمعنا دماميرا تعالى سمعت عند ورقي زمان ما حضرنا شيء دورنا برنامج عن ودينا لنا أو العلم يقول لنا أو ما حزنا نخيل مع له أو نزل سنة كعسل سلام جميل سلام جزانا الله يجزاك
አራብ ሰላምቶም እግዚአብሔር ምስክርና ይሁን ማለት